چهارمین مسابقه با نفوذ سیر جودوی جهانی در قلب کشور زیر عنوان دوشنبه گرند اسلم 2026 با دستگیری‌های به همتای مخلصان محلی و دستاورد نظرات ورزشگران وطنی در عرفه جشن 35مین سالگرد استقلالیت کامل دولتی صحیفه زرین را در تاریخ ورزش تاجیکان اعلام نمود. جد و جهد و تلاش‌ها هم تا زمان برگزاری این مسابقه محتشم ورزشی البته که سهل و آسان نبود. سال گذشته ما گرند اسلم شهر دوشنبه را گذراندیم. او سال خولای المپی نزدیک نبودند و تعداد اشتراکچیانشان 27 دولت بودند. حاضر باشد در گرند اسلم دوشنبه 2026 34 دولت اشتراک میکنند، چون که این نزدیک به خولای المپی و دولت ها هر سال زیادتر میشن و این سال 34 دولت خوشبختانه ما انتظار هستیم. تعداد اشتراکچیانشان 100 تا بانوان و 150 مردم. وقتی آمادگی‌های خاصه ورزشگران وطنی به این مسابقه فراخواروی فضا کلاً دیگر بود، جایی که احساسات و مسئولیت خود از خود درک می‌داد. ما را افش گرند اسلم دوشنبه انتظار است که ما مشق و تمرین را در کلوب جودوی حاجی شریف هر روز در مشق‌های دستشمانی ادامه دادیم. یکی از فاوریت‌ها در این گرند اسلم دوشنبه من با حساب میشم که در مسابقه فعالانه اشتراک کرده پرچم تاجیکستان بالا برداشتیم. فاوریت‌های وزن 60 کیلوگرم هم میرزاد صوفیوف که بارها از خود نشان داده است در این مسابقه. سال گذشته در این مسابقه با نفوذ گرند اسلم جای دوم را اشغال نمود و دیگر جوانایی که این سال ما در این مسابقه لایق قطب‌الدینوف است، اکرام شمسوف است، امید کلان داریم از اینها نیز. وزن 66 کیلوگرم هم عابد جیبوف، عمر نورعلی، مصنف باز دیگر ورزشگرای هستند. فاوریت این وزن‌ها البته عمر نورعلی و عابد جیبوف دانسته می‌شود. درباره آمادگی‌های ورزشگران میهن به گرند اسلم دوشنبه البته که چهره‌های سرشناس و مهمانان فخری این مسابقه سختی با نفوذ جهانی هم نظرهای خاصه را بیان داشتند. Мы ожидаем, конечно же, чтобы наши ребята встали на пьедестал, и так и будет, мы уверены в этом. Потому что ребята прошли очень хорошую подготовку, и скоро они себя будут показывать на нашем домашнем чемпионате Grand Slam. гуфтан мушкил аст, зеро категорияҳои зиёди вазние вуҷуд доранд. бароям албатта ки ҷолиб аст асадуллоев ва маҳмадбеков чӣ гуна рақобат нишон медиҳанд, зеро ин ду варзишгарони сатҳи олиянд. аз ҷониби дигар ин мусобиқаи олӣ аст бо вуҷуди фазои беҳтарину нотакрор ва интизории оғозёбии он ҳастем. مخلصان محلی از خرد تا بزرگ الکی از صبح بر وقت روز یکم مسابقه راه جانب مکان برگزاری سبقتگاه می‌پیمودند. ما اومدیم که پهلوانای تاجیکا دستگیری کنیم. انشاءالله تاجیکا غلبه میکنن، در 4 وزن یا 5 وزن ما صاحب مدال طلا میشیم. از تاثیرگذارترین چهره‌های این گرند اسلم دوشنبه در ردیف مسئولان و تشکیل کنندگان مسابقه محض جامعه ولنتیارانه بودند که در مسیر 3 روز چهاربینی خدمت بزرگشان بر علا به چشم رسید.
вазифаи мо имрӯз ба ҳайси волонтёр кӯмак кардан ба журналистон то ҳангоми аксу наворгирӣ хело тавонанд ки беҳтар аксу наворҳояшонро гиранд. В этом году впервые участвую как волонтер на этом замечательном соревновании. Я здесь уже участвую как 3 дня. Мы помогаем организаторам организовывать, рассаживать людей, следить за какой-то дисциплиной. I'm working in Grand Slam Dushanbe like a volunteer. Will be amazing 3 days I will here, and in these 3 days I get very nice skill and very nice to meet people here, and our tourists, our competitor, they will be amazing. ما волонтерون برای رعایت شدن ترتیبات مخلصان فعالیت میکنیم و آرزو داریم که نیز در مسابقه های آینده نیز به حیث волонтер فعالیت کرده نام تاجیکستان را بلند برداریم. همین طریق روز اولی برگزاری مسابقه گرند اسلم دوشنبه هم فرا رسید. در میان 240 ورزشگر از 34 کشور دنیا وطن ما را 40 جداکار معرفی‌گر بود. از آغاز رقابت‌ها در وزن سبکترین میان بانوان، هرچند که ما شاهد کامیابی‌های ورزشگران میهن شدن نتوانستیم، ولی الکی در وزن سبکترین میان مردان مخلصان محلی توانستند سر افتخار بالا نمایند. وقتی رقابت‌ها در وزن تا 60 کیلوگرم میان مردان برآمد خاطرمان لایق قطب‌الدینوف در زمین دوشنبه کفیل فرهمندی و نشاط گردید. لایق در دور نخست آزاد بود و در دور دومی توانست صحبت با همبستران مغول را دچار ناکامی نماید. بهر با غالبیت جنبست کردن رقابت‌های زیرگروه بی، قطب‌الدینوف توانست که به زودی مقابل حریف قزاقش نورالدین الجان هم پیروزی به دست آورد. اوی اوی اوی، این ضدی حمله رو میتوانیم که ثبت کنیم و در همون رولیک های زیبای گرند اسلم دوشنبه جای بدهیم. بعد این پیروزی تا راه خط فینالی البته که تنها یک قدم دیگر مانده بود، ولی ایوب بلییف از دسته روسیه این آرمان های دیرین لایق را در راه گرفتن نشان زرین برباد داد. بهر گرفتن نشانی برنجی وزن تا 60 کیلوگرم میان مردان در پیشروی لایق قطب‌الدینوف اشتراکچی پارساله گرند اسلم دوشنبه ماکسیم مرلین فرانسوی ایستاد شده بود، ولی طرفداری های به مثل مخلصان وطنی بهر کامیابی های درخشان لایق اساس گذاشته توانست. خیلی خوشحال هستم که در وطن عزیز خودمون مدال سه‌م رو به دست آوردم. این بار دوم است در این مسابقه گرند اسلم دوشنبه اشتراک میکنم. بار اول متاسفانه از یکم حریفم باختم و این سال مشق‌ها را زیاد کرده چطور میبینید مدال سه‌م رو به دست آوردم. مدال دوم برنجی این وزن را باشد الجان نورالدین قزاق پس از پیروزی بر اشوت و دامبو از روسیه مال خود کرد. омодагиҳои мо тӯлонӣ идома ёфт. метавон гуфт ки иштирок дар машқҳои дастаҷамъӣ дар шаҳри остонаи кишвари қазоқистон бароям кӯмак намуд то омодагиҳо баҳри ин мусобиқа дар сатҳи олӣ бошад. шукргузорам ки тавонистам ин ҷо муваффақ шавам. ташаккур. унвони қаҳрамонии вазни то 60 килограмм миёни мардон насиби айюб блиев аз россия гардид ки дар финал бар артем лисюки украинӣ зафар ёфт. اگر به نتیجه رقابت‌ها میان بانوان یک توجه کنیم، آنجا نماینده کشور مغولستان جمسران انوداره توانست که در وزن تا 48 کیلوگرم امبر گراسیاس را از نیدرلند ناکام نماید. این گرند اسلم
омодагиҳо ба ин мусобиқаи Гранд Слам ниҳоят хуб пасистар гардиданд ва ин тайёриҳо ҳам билохира бароям натиҷа доданд. Ман тавонистам миёни ҷоизадорон қарор бигирам. рақобатҳои вазни то 66 килограмм миёни мардон чун пешин барои мухлисони ҷудои ватанӣ хушнудию ҳаяҷон овард, зеро дар ин вазн яке аз беҳтарин паҳлавонони ҷаҳонӣ аз Тоҷикистон ба навард мебаромад. ин варзишгари ҷавон ҳам Эмомалӣ Нуралӣ аст, ки дар зергирӯи «Эй» нахуст Дилшодбек Баротови ӯзбекистониро шикаст доду дар идома бар Низоми Имронови озарӣ ҳам зафар ёфт. мо бо ҳамроҳии ҳамсарам ва хусрум омада бо ҳамшаҳриҳо қишлоқангиҳо ва ба ҳамаи тоҷикон раҳмати калон мегӯям, бисёр дастгирӣ мекунанд фарзанди моро. мо умед дорем ки ба финал мебарояд. дар рақобат баҳри рохати финалӣ Грегор Кобец аз дастаи ҷудои Федератсияи Россия ба зуру тавони ин чеҳраи сермухлиси тоҷикистонӣ тоб наоварду ӯ бо шарофона роҳ самти финал пеш гирифт. ҳарчанд ки гирифтани нишони тиллои Гранд-слами душанбе 2026 замони рақобат муқобили Азизбек Ортиқови ӯзбекистонӣ осон ба назар намерасид, вале Эмомалӣ ин навбат ҳам бо дастгириҳои ҳамешагии мухлисону пайвандон ба қуллаи мақсуд расида тавонист. ман рости хело тамрини бисёр медиҳад устод Маман ва ман имрӯз қариб ки гӯем ки азоб накашида мешавад. системе ки шумо тамрин мекунед чӣ гуна аст? оё ба системи ҷопонӣ ягон шабоҳат дорад? Не, системаи устод Фаррух Собирӣ аст. машқҳои мо ҳар хел аст. ҳар рӯз як хел машқ надорем. ҳар хел машқ дорем. барои ҳамон машқҳое ки ҳатто дили варзишгар она мегирад. барои ҳамин сипосгузори худамро мерасонам ба Парвиз Собиров ки ман онро аз хурдиам ба он шахсияти бузург бигӯем легенда ман мухлис будам ва ҳар як рақобатҳои ӯро дар интернет тамошо мекардам вақте ки дар деҳот будам ва ба шаҳр омадам ки дидам ки толори варзишии Парвиз Собиров мебошад ва ман бо як хушҳолии баланд гуфтам ба худам ки ман ҳам дар оянда мехоҳам ранги Парвиз Собиров шавам ва устод омадем ба устод шинос шудем. устод маро то ин лаҳза тайёр кардан дар ҳар як мусобиқаҳое ки мо азоб мекашидем пеш бой медодем. устод маро дилтиҳӣ мекарданд ва ин ҳама рости қудрати устод аст. ду нишони биринҷии вазни то 66 килограмм миёни мардонро бошанд Грегор Кобец ва Яго Абуладзе ба кишвари Федератсияи Россия бурданд. замони рақобатҳо дар вазни 52 кило миёни бонуон гарчанде кишвари моро 4 варзишгар муаррифӣ менамуд, вале диққати махсуси бисёре аз мухлисон маҳз ба баромадҳои Мадина Қурбонзода нигаронида шуда буд. ӯ аллакай дар рақобати нахуст бар Галот Церентоктохи муғул шикаст хӯрд ва аз идомаи рақобатҳо маҳрум гардид. медалҳои биринҷии вазни то 52 килограмм миёни бонуон бошад насиби Эрден Нандин Муагмарсурен аз Муғулистон ва Кения Перна итолиёвӣ гардид.
بهره‌وران قهرمانی این وزن الکساندرا کالتا از پولشا مقابل ادیتا جوفریدا از ایتالیا روی تاتامی برآمد که پیروزی هم نصیبی بانوی ایتالیایی گردید. сафари нахустинам ба душанбе аст. ҳар кас оид ба ҷои махсус будани инҷо ҳарф мезад, зеро мардумони инҷо воқеан ҳам ҷудоро дӯст медоранд. ман низ мехостам инро таҷриба кунам, вале ҳеҷ имкони омадан надоштам. акнун бори аввал ба душанбе омадам ва гуфтам метавонам ки ҷои дигаре ҷуз душанбе нест. будани мухлисон албатта ки эҳсосоти хоса мебахшад. در روز دوم مسابقه که کشور ما را 9 ورزشگر معرفی‌گر بود، البته پیش از همه رقابت چهره‌های مدالگیر به مثال سامان محمد بیکوف و محیدین اسداللهیف دقت همگان را سوی خویش می‌کشید. امروز ما با گرند اسلم دوشنبه 2026 آمدیم. من مخلص اسداللهیف محیدین هستم و ما امیدوار هستیم که آن امروز چمپیون وزن 73 میشود. به همه رقابت‌های او مخلصی می‌کنیم. وقتی رقابت‌های وزنی تا 73 کیلوگرم میانی مردان، پهلوان جوان امیدبخش محیدین اسداللهیف مثل رقابت‌های سال قبل از خود درخشش خاصه نشان داد. در دور نخست آزاد بود و در دور دومی توانست بر کریم عبداللهیف از تیم امارات متحده عرب ظفر یابد. اینایت دلمنوی ازبکستانی حریف دوم شکست خورده در مقابل محیدین در گرند اسلم دوشنبه گردید. محیدین در راه رسیدن به عنوان قهرمانی وزن تا 73 کیلو توانست در دور نیمه نهایی ضد پهلوان آذری رشید محمدعلیف زور برآید. ولی سرآغاز برگزاری رقابت‌های فینالی روز دوم مسابقه البته که مراسم متنتنی کشاده شوی هم در فضای خاطرمان دایر شد. فعالی خاصه مخلصان جودو در کشور و دستگیری‌های همیشگی پهلوانان میدانی واقعاً هم بر رفتی برگزاری مسابقه در دوشنبه منظره کلاً دیگر می‌بخشید. البته چنانه که دیده استادید روز سوم مسابقه است. جوانان با حیرت مانده است که در شهر دوشنبه گرند اسلم 2026 چخیر برگزار گردیده استاده است و همین مخلصان همین هواداران جودو در حیرتند که شهر دوشنبه عزیزمون یک اگر عید گویم خطا نکنه عید جودو است و جوانان افتخار دارند که این خیلی گرند اسلم در شهر دوشنبه برگزار می‌گردد و در آینده ما مسابقه در پیش استاده هستند و ما می‌خوایم و او را برگزار کنیم رنگ گرند اسلم دوشنبه. Я всегда говорил, что таджикский народ очень талантливый к борьбе, потому что гуштингири, оно старше, чем дзюдо. У вас мужчины борются уже столетиями, поэтому у вас генетика такая борцовская. И вот я просто еще хочу сказать, вот мои друзья сюда приезжают, они просто в восторге, говорят, мы никогда не видели такой любви населения к борьбе. Вообще организация великолепная. Салом, салом, мухлисон, оед бо мо ба майдон. имрӯз гӯштини зур аст, намешавад пушаймон. мо боварӣ комил дорем аз ҳамаи варзишгарон, аз ҳамаи паҳлавонон ки имрӯз як гӯштини хубро нишон медиҳанд ва тамоми мардуми тоҷикистонро хурсанд мекунанд. мо аз ҳамаи паҳлавонон боварӣ комил дорем ки медали тилло иншолло ки насиби тоҷикистон мегардад. мо барои дастгирии бачаҳои тоҷик ба инҷо омадем. рӯзи дуюм аст дар инҷо иштирок дорем. хоб мехоҳем ки фарзандони миллати тоҷики мо байрақи тоҷикистонро баланд бардошта шаъну шарафи тоҷики моро бардоранд. منظره‌های ناتکراری ورزشی با دستگیری‌های همیشگی مخلصان تالاری و برآمدهای پهلوانان میدانی خود یک جشن بزرگ بود که میلیون‌ها نفر طریق تلویزیون‌ها و رسانه‌های اجتماعی از آن پیگیری می‌کردند.
هیئت بزرگ کاری که کل جزئیات این چهاربینی محتشم را منظور بینندگان می‌نمود، البته در صف خویش متخصصان وطنی را هم داشت که با افتخار کسب تجربه می‌کردند. طولی 3 روز است که با استودیوی سیاری کشوری روسیه کار میکنیم و هم تجربه برای ما میشود و هم می‌آموزیم از آنها و رفتیم مسابقه را پیشکش مخلصان می‌نماییم. وظیفه ما در اینجا تکرار حالت‌های زیبا، تکرار پرتافت‌های زیبا میباشد که ما باید با کارگردان تیار نماییم و پیشکش نماییم و او باشد در افیر گذارد. کارگردان نوارهای تکراری شاهرخ سید مرادزاده با همراهی کارگردان دیگر تلویزیونی ورزش فیروز بختیبکوف علاقه سال دوم است که در ردیف متخصصان خارجی مسئولیت بزرگ انجام دادن فعالیت کارگردانی را در این مسابقه محتشم ورزشی بر دوش دارند. Нужно больше практики, больше учиться, нам совместно всем работать. Мы только рады вообще всегда совместно сработать с Варзиш ТВ, со всеми ребятами. Вы очень крутые ребята, мы прям любим вас с большим удовольствием, всегда приезжаем и работать, и в гости. Прям всегда совмещаем, как в отпуск вам летим, реально очень нравится нам. Поэтому у вас все большие молодцы, вы все большие профессионалы. Спасибо вам большое за гостеприимство, за теплый прием, за профессионализм ваш. Очень большое спасибо вам всем, конечно же. سال اول ما بسیار تجربه گرفتیم. یک روز دو روز ما آمدیم آموختیم از آنها. آنها به ما نشان دادند چگونه می شود، چگونه حالت‌ها را باید جمع کنیم، چگونه در آخر نشان دهیم حالا لحظه‌های زیبایی چی را، لحظه‌های زیبایی، پرتاف‌های زیبا را و کمی کمی کار می‌کردیم. ولی سال دوم آزاد می‌توانیم بشینیم تا انجام مسابقه کار نماییم. البته با خارجی‌ها کار کردن خیلی خوب است برای که آنها بسیار تجربه بای دارن. وقتی با آنها کار میکنن، آنها 10-20 سال است که در این ساحه کار میکنن و ما با وقتی با آنها کار میکنیم برای خود تجربه خوب میگیریم، از آنها چیزهای درکاری را میگیریم. آنها برای ما هم به یگان چی نشان میدهند، میفهمونند. با زبان روسی هم بزنیم خیر میفهمونند که باید این خطاگی کردی، در اینجا خطا کردی، اگر در اینجا این گناه میکردی زیبا میشی. بعد ما از آنها میگیریم، میآموزیم و کار میکنیم. رقابت‌های فینالی را در روز دوم مسابقه البته که همگان درباز انتظار بودند، زیرا دو پهلوان شناخته کشور در فینال بودند. نخست فینال وزن 73 کیلوگرم میان مردان صورت گرفت که محیدین اسداللهیف توانست بر کرین گالسیان از فدراسیون روسیه ظفر یابد. امی دو بار میشود که در امی وطن خدمون که ما سال 2025-2026 تونستم که سزاوار جای اول شدم. بعد چمپیونات آسیا بود، کم در دشوار بود صحبت که ما 10 روز هم یک هفته که اومدیم از چمپیونات آسیا. امی یک هفته دم گرفتیم، بعد مشکلیم کم در خینتر بود، خیلی به من سزاوار مدال طلا نصیب شد. دو مدال برنجی این وزن نصیب دانیل لورنتیف از روسیه و رشید محمدعلیев از آذربایجان گردید. Конечно, атмосфера сумасшедшая. Первый раз борюсь на таком турнире. Никогда не бывал в Таджикистане. Просто болельщики. Супер люди, очень хорошие, добрые. Прям спасибо за поддержку. Поддерживали, переживали. Очень медаль, наверное, для меня важная, потому что после травмы год не уступал, и вот сейчас удалось забраться на пьедестал. Поэтому немного сегодня так сумбурно боролся, а так вроде все получилось. Я первый раз борюсь с ними. Они очень сильные соперники, я их видел, наблюдал за ними. Я очень рад, что вот так все закончилось. Трибуны взрываются даже до соревнований. Когда даже соревнования начались, уже трибуны все были заполнены. И все болели за своих земляков. Но были те, которые меня тоже поддерживали. Спасибо им большое. در رقابت‌های بانوان زیر وزن تا 63 کیلو باشد لوبیانا پیاوسانا علاقه مراتبه چهارم از رقابت‌های دوشنبه مدال به دست آورد. او این مورد توانست که در رقابت بهره مدال برنجی بر نینا شیمیچی خرواتی زور برآید.
медали биринҷии дигар насиби Луни Лумия Сейкула аз Финляндия гардид. хеле ҳам эҳсосотиам. Рости бароям бовар нокарданист. Ин ҳам дуюмин гранд-слам барои ман мебошад. Аз ин рӯ гирифтани медал бароям хушнудии бузург аст. медали тиллои ин вазнро бошад Ганҷхалд Болд аз кишвари Муғулистон ба даст овард, ки дар оқибати финалӣ ҳамватанаш Лхаг Ватагуро шикаст дод. медали биринҷии вазни то 70 килограмм миёни бонвон бошад ба кишвари Фаронса рафт. Клеменс Эмеи фаронсавӣ баҳри гирифтани медали биринҷӣ Ника Корени словениро мағлуб намуд. Ирене Медроти аз Италия бо пирӯзӣ бар Лара Светкои хорватӣ тавонист ки медали дуюми биринҷии ин вазнро молии худ кунад. намояндаи кишвари Полша Александра Кавалевска бошад медали тиллои вазни то 70 килограммро баъди пирӯзии зидди Микаэла Палереси австриягӣ дар финал молии худ кард. хеле шодам ки ба чунин натиҷа шарафёб шудам. Ба ростӣ аз эҳсосот фикрҳоро ҳам дуруст баён карда наметавонам. Эҳтимолан пагоҳ оид ба ин сухане гуфта битавонам, вале айни ҳол ҳеҷ чиз гуфта натавониста истодаам. яке аз комёбиҳои назаррас бо иштироки варзишгарони тоҷик дар рӯзи дуюми рақобатҳои гранд-слами душанбе дар вазни то 81 килограмм иттифоқ афтод. ин ҳам қаҳрамонии дигарбораи Сомон Маҳмадбеков буд. ӯ то расидан ба финали вазни то 81 кило тавонист зидди Таулан Байсиеви россиягӣ ва Аскар Норқулов аз Қозоқистон зур барояд ва дар даври ниманиҳоӣ Умар Алфаҷалои фаронсавиро шикаст дод. сипас дар рақобати мушкили финалӣ зидди Берн Фашинги австриягӣ ҳам пирӯз шуд. ман хеле шод ҳастам ки дар пеши мухлисон тонистам бо сари баланд баргардам. рақобати полуфинал хеле қин буд, барое ки ман чанд бор хати вай гирифтагим дар тренировочный машқҳои дастаҷамӣ. вай хеле спортсмени пурқувват аст. ман тонистам ба як юка пирӯз бурорам. ман мехоҳам ҳамин медали хидмат бахшам ба тамоми мардуми шарафманди тоҷик. ин на танҳо медали ман, медали тамоми мардуми тоҷик аст. ду медали биринҷии вазни то 81 килограмм миёни мардон насиби Виктор Стерпу аз Молдавия ва Умар Алфаҷалои фаронсавӣ гардид. билохира пас аз баромади таърихии варзишгарони маҳаллӣ дар ду рӯзи рақобатҳо фурсати майдондории сангинвазнҳо ҳам фаро расид. вале дар қиёс ба комёбии варзишгарони дигари маҳаллӣ вақти рақобатҳои вазни то 90 кило ҳарчанд Муҳаммадҷон Абдуҷалилзода аз нафарони фаворит ба ҳисоб мерафт, вале медалҳои ин вазнро нафарони кулан дигар гирифтанд. Адам Капеки аз Чехия бо Михаил Латисев аз Молдавия соҳиби ду нишони биринҷии ин вазн шуданд. Очень тяжело было на этом турнире после чемпионата Европы. Была подготовка на чемпионат Европы. На этот турнир мы поехали как уже в подготовленной форме, но все равно думаю, что это не идеальная форма. И понравились трибуны, понравилась атмосфера. Влюбился в этот город.
منصور لارسان وزنسته روسیه با پیروزی بر تئودوریس سلیدیس یونانی در فینال توانست که با سری بلند از میدان بیرون شود. Вот первую встречу мы боролись с таджиком Ризоев. Мы знаем друг друга на сборах, там часто бываем. Тяжело было первую схватку. Я еще там год не боролся, после травмы был. Вот первый шлем был очень, первую схватку выйти, это очень тяжело. Но хороший соперник. Гостеприимство здесь, как здесь, я нигде не видел. Очень понравилось. Как болеют здесь зрители. Хочу сказать всем спасибо. Ассаламу алейкум. Таджикистан ВПШ. در وزن تا 100 کیلو باشد یکی از چهره‌های امیدبخش از میان تاجیکان در راه مدالگیری جهانگیر مجیدوف نتوانست موفق شود. او وقت رقابت نخست مقابل ماکس گریگوری بریتانی دچار ناکامی گردید. و روز سیوم ما اساساً همه امید ما در وزن 100 در جهانگیر مجیدوف بود از سببی که 3 ماه اخیر جهانگیر مجیدوف اسیبی دست داشت. تمرین‌ها را پیش از همین 2 هفته پیش از گرند اسلام سرکردگی بود. ما امیدوار بودیم که نتیجه خوب میتیاد که خیلی ورزش است یک ممکن همون اسیبم امکانیت نداد که نقص برآمد کنه. دو نشان برنجی این وزن نصیب وادیم گیمبوفسکی از مولداویا و الکسی یرشوف از اوکراین گردید. در حالی که خوانگ فوچونی چینی با شکست دادن ادم سنگریف از روسیه مدال درجه اول را به گردن آورد. جالبیت رقابت‌های میدانی میان بانوان سنگین وزن در وزن تا 78 کیلوگرم از همه بیشتر بود. در این وزن دو مدال برنجی را مارید کامسی نیدرلندی و الکساندر ریابچنکو از روسیه به دست آوردند. از وزن جمع 78 کیلوگرم پایین فرآمدم. اکنون در وزن تا 78 کیلوگرم رقابت میکنم و تمرین‌های زیادی را انجام دادم. این هم کاتگوری نوی وزنی برایم میباشد. البته در این وزن مرحله آموزشی را پس سر نمودم و توانستم که مدال برنجی به دست آورم. یایل وان خمس از نیدرلند امکان خوبی گرفتن مدال طلای این وزن را از گرند اسلم دوشنبه داشته بود، ولی در فینال از ورزشکاری امارات متحده عرب الیزاوتا لیتویننکو مغلوب شد. در وزن جمعی 100 کیلو باشد طبق انتظاری ها در نبود پهلوانی نامآشنای کشور تیمور رحیموف از میان پهلوانان محلی هیچ نفری چون فاوریت اساسی این وزن دانسته نمیشد. متاسفانه ما تمام تلاش‌ها را کردیم تا اینکه در مسابقه گرند اسلم 2026 شرکت ورزیم، اما از وضع خوب نبودن سلامتی ما تصمیم گرفتیم که در مسابقه مذکور اشتراک نکنیم و تیاری‌های خود را در مسابقه مین بعده بینیم. ولی نوابسته از این مخلصان محلی بیشتر به میدانداری پهلوان تاجیکستانی از کشور روسیه بیسلان کاتاماردوف مخلصی می‌کردند. ولی این پهلوانی جوان در فینال وزن جمعی 100 کیلو نتوانست که بر یکوب سردیل از پولشا پیروز شود و تنها نشانی نقره گرفت. دو نشانی برنجی وزنی از همه سنگین ترین میان مردان باشد نصیب دو پهلوان آذری هوشنگ کاکاوری و جمال غمزتخانوف گردید. همین طریق چطور اشاره کردیم گرند اسلم دوشنبه 2026 برای ورزشکاران تاجیک با 4 مدال، 3 طلا، 1 برنجی و زینه دیوم افتخاری از روی نتیجه های دستاوی خاتمه یافت. برگزار نمودن چنین مسابقه های با نفوذ جهانی در سطح بلندترین که از جانب جهانیان با احساس افتخار پذیرفته شد برایمان امکان میدهد که آخر سال جاری دوشنبه میزبان سبقت‌های ستارگان عالم جودو یا خود ماسترز بگردد. این نشانی واضح از دستاوردهای روزافزون دوران استقلال بوده
با اطمینان کامل میتوان گفت که پرافشان شدن پرچم ملی در عرفه جشن 35 سالگی استقلال دولتی مراتبه دیگر از رشد به میلان ساحه ورزش کشور درک میدهد.